Une fois qu'on aura marqué le premier, ça va être bon. Mais on n'a pas encore marqué le premier. Quand on va marquer le premier, quand on va mener au score, là, c'est pas. On a eu la possibilité. Zé, c'est assumé. شوفوا شو قدم تونس يا يوسف يا الله يرحمه عليك Thank you.
حمزة إلا خرج خليه. لا خرج هذاك حمزة خلي الآخر. أكيد دوبلي عليك واحد. تسلل واضح على مستوى لاعب فريق شباب وراء دوزيام
بلاص يا علي شوف عزيز شوف عزيز يا برافو فوفا برافو برافو فوفا زيد حمزة ايش كارتك تاع الدورتم برافو حمزة برافو حمزة دوزي كرة
Si tu fais ça, si tu arrives à monter, les autres, les attaquants vont se mettre hors jeu tout seul. Ils vont se mettre hors jeu tout seul parce qu'ils ont tellement l'habitude que la défense est bien, qu'ils vont aller se mettre hors jeu tout seul. Si tu bouges pas. Voilà l'arbitre, voilà. Я тебя люблю!
ارجع Bravo Fofa. يلا فوفا يلا هذا مع صاحبك شنو غادي نبهدك يلا فوفا فوفا عزيز هو رجلي قداش احلى ولا خاصني هذاك الفانت كاطا صاحبي نوض على سلامته جمال والله يهدينا جمال سي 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 والله عاد سنه ان شاء الله
اسرع عنكم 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 مرة 20 ذا علاقة وخلي يدير كونترول ويلعب وانت غادي تشوف فيه شو نورمال مو على الفانكات هو خصو يكون هنا شوفو جالسين يلا حيد لي السروال زيد عزيز عزيز اه انا ابغى اعلمك يمشي حيد في حاله اصلا اعطيه الله يهديه شوف يا حمزة
زيادة انا خصتي كدير ايه توا هيك وين يتمرق انت لا حول ولا قوة إلا بالله الأولى ديالنا الأولى